کے حکم کے مطابق عید منا رہے ہیں، رکھنے کا عہد کریں اور اپنی عبادتوں کے معیاروں کو بھی اس طرح قائم کرنے کی کوشش کریں جیسے چاہتا ہے، اور جس کی تعلیم ہمیں حضرت مسیح موعود علیہ الصلوۃ والسلام نے دی، جس کے بارے میں قرآن کریم نے ہمیں توجہ دلائی اور تلقین کی گئی ہے۔ اگر ہم اس طرح اپنی زندگی گزارنے والے بن جائیں گے تو وہی ہماری حقیقی عید ہوگی۔ دیش کو پیغام یہ ہے کہ سب سے پہلے السلام علیکم و رحمۃ اللہ وبرکاتہ، تمام دیش واسیوں کو خدا کی طرف سے سلامتی پہنچے۔ ہندوستان ایک تمام مذاہب کا گلدستہ ہے، ہر مذہب کے اپنے اپنے مذہبی تہوار ہوتے ہیں اور خوشیاں منائی جاتی ہیں، ایک دوسرے میں بانٹی جاتی ہیں۔ اسی طرح اسلام میں دو بڑے تہوار ہیں، ایک عید الفطر اور ایک عید الاضحیٰ۔ عید الفطر رمضان کے روزوں کے بعد آتی ہے، اور روزے جو ہیں جو برتھ ہیں وہ دوسرے مذاہب میں بھی رکھے جاتے ہیں، الگ ان کی صورت ہوتی ہے، لیکن بہرحال اسلام میں یہ ہے کہ 29 یا 30 دن پورا مہینہ روزہ رکھنا ہے، صبح سے شام تک بھوکا پیاسا رہنا ہے اور خدا کی عبادت کرنا ہے۔ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ اگر ایک انسان بھوکا پیاسا رہے لیکن لڑائی جھگڑا نہ چھوڑے، گالی گلوچ نہ چھوڑے، لوگوں کے حقوق غصب کرے، تو پھر اس کے بھوکا پیاسا رہنے کا کوئی فائدہ نہیں۔ تو اس لیے یہ عید جہاں خدا تعالیٰ کی عبادت کرنے، خدا تعالیٰ کا قرب حاصل کرنے کی تحریک کرتی ہے، وہاں مخلوق خدا کی ہمدردی کا بھی سبق دیتی ہے۔ یہی عید الفطر کا پیغام ہے۔ اج عید الفطر دے موقع تے میں جماعت احمدیہ دفتر آیا، خان صاحب تے ساری جنی بھی جماعت دے نمائندے نے، سارے ایتھے بشندے نے، ساڈے بھائی چارے دے سارے نوں اپنی دل دیاں گہرائیاں تو میں لکھ لکھ ودائی دینا، تے میرے ساتھی جڑے میرے نال آئے نے پنچ سرپنچ سارے والوں، شرومنی اکالی دل والوں پردھان سکھبیر سنگھ جی بادل، بکرم جیت سنگھ جی مجیٹھیا والوں، سارے والوں اپنے مسلم بھائی چارے نوں میں اس دن دی لکھ لکھ ودائی دینا، تے خدا دے اگے دعا کردا کہ سارے دے اوپر میر پر ہاتھ بنا کے رکھے، سارے نوں نام بندگی والے پاسے لے جائے تے تندرستیاں بخشے۔ میں وجے کمار، بلاک نوڈل افسر قادیاں ون، اج میں احمدیہ جماعت دے ہیڈ کوارٹر قادیاں وکھے عید الفطر دے تہوار دے سبندھ دے وچ اپنے احمدیہ بھائی چارے نال عید مناؤن واسطے انہاں نوں ودھائیاں دین واسطے اتھے پہنچیا ہے، تے سنسار دے وچ اج جتھے وی ساڈے بھرا بیٹھے نے ساریاں نوں ہی عید الفطر دیاں بہت بہت مبارکاں، ਅਤੇ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਦਾ ਹੀ ਪ੍ਰੇਮ ਪਿਆਰ ਜਿਹੜਾ ਆ ਸਾਰੇ ਹੀ ਮਜ਼ਬਾਂ ਦੇ ਵਿੱਚ ਬਣਿਆ ਰਹੇ। ਅੱਜ ਫਤਿਹ ਭਾਜੀ ਇੱਧਰ ਆਓ, ਈਦ ਦੀਆਂ ਸਭ ਨੂੰ ਬਹੁਤ ਬਹੁਤ ਮੁਬਾਰਕਬਾਦ, ਔਰ ਮੈਨੂੰ ਵੀ ਬੜਾ ਅੱਛਾ ਲੱਗਿਆ ਇੱਥੇ ਆ ਕੇ, ਬੜੀ ਖੁਸ਼ੀ ਮਹਿਸੂਸ ਹੋਈ ਕਿ ਇਹਨਾਂ ਨੇ ਅੱਜ ਬੁਲਾਇਆ। ਏਕਤਾ ਦਾ ਜਿਹੜਾ ਪਿਆਰ ਹੈ ਨਾ ਉਹ ਇੱਥੇ ਦਰਸਾਉਂਦਾ ਹੈ। ਐਮਬੀਆ ਜਮਾਤ ਤੇ ਸਾਰੇ ਜਿਹੜੀ ਸਾਡੀ ਬੀਜੇਪੀ ਖਾਸ ਕਰਕੇ ਬਹੁਤ ਇੱਜ਼ਤਵਾਨ ਕਰਦੀ ਹੈ, ਔਰ ਇਹਨਾਂ ਕੋਲੋਂ ਵੀ ਬਹੁਤ ਪਿਆਰ ਮਿਲਦਾ। ਇਹ ਵੀ ਅੱਜ ਦਾ ਅਸੀਂ ਵੀ ਇਹ ਮਹਿਸੂਸ ਕਰਦੇ ਹਾਂ ਵੀ ਏਦਾਂ ਹੀ ਪਿਆਰ ਵੱਧਦਾ ਰਹੇ, ਏਦਾਂ ਹੀ ਈਦ ਮਨਾਉਂਦੇ ਰਹੀਏ, ਵੀ ਏਦਾਂ ਹੀ ਦੁਨੀਆਂ ਦੇ ਵਿੱਚ ਆਪਸ ਦੇ ਵਿੱਚ ਜਿਹੜਾ ਇਹਨਾਂ ਦਾ ਨਾਰਾ ਹੈ ਵੀ ਹਿਊਮੈਨਿਟੀ ਦੇ ਵਿੱਚ ਲਵ ਫੋਰ ਆਲ ਐਂਡ ਹੇਟਰਡ ਫੋਰ ਆਲ, ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਪਿਆਰ ਵੰਡੋ ਔਰ ਨਫ਼ਰਤ ਨੂੰ ਬਾਅਦ 'ਚ ਆ ਕੇ ਬਹੁਤ ਖੁਸ਼ੀ ਮਿਲਦੀ ਆ। ਅੱਜ ਦੇ ਇਸ ਪਵਿੱਤਰ ਤਿਉਹਾਰ 'ਤੇ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਮੇਰੇ ਵੱਲੋਂ ਲੱਖ ਲੱਖ ਮੁਬਾਰਕਾਂ ਤੇ ਢੇਰ ਸਾਰੀਆਂ ਸ਼ੁਭਕਾਮਨਾਵਾਂ। ਅੱਜ
ਇੰਨਾ ਲੰਬਾ ਸਮਾਂ ਰੋਜ਼ੇ ਰੱਖ ਕੇ ਉਸ ਅੱਲਾਹ ਨੂੰ ਉਹਨਾਂ ਦੀ ਸਤੁਤੀ ਉਹਨਾਂ ਦੀ ਉਪਾਸਨਾ ਔਰ ਉਹਨਾਂ ਤੋਂ ਮੰਗ ਕੀਤੀ ਕਿ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਤਾਕਤ ਦੇਵੇ ਔਰ ਜਿਹੜੀ ਪ੍ਰਥਾ ਉਹਨਾਂ ਨੇ ਚੈਰਿਟੀ ਦੀ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਸੀਗੀ ਈਦ ਦੇ ਵਿੱਚ ਉਹਨੂੰ ਹਰ ਇੱਕ ਅਪਣਾ ਕੇ ਜਿਹੜੇ ਲੋੜਵੰਦ ਲੋਕ ਨੇ ਉਹਨਾਂ ਦੀ ਸੇਵਾ ਜਿਹੜੀ ਆ ਉਹ ਕੀਤੀ ਜਾਵੇ। ਅੱਜ ਇਹ ਜਮਾਤ ਲਈ ਮੈਂ ਸਮਝਦਾ ਇਲਾਕੇ ਲਈ ਫਖਰ ਵਾਲੀ ਗੱਲ ਹੈ ਕਿ ਇਹ ਹਰ ਧਰਮ ਹਰ ਕੌਮ ਹਰ ਸੋਚ ਨੂੰ ਆਪਣੇ ਹਰ ਪ੍ਰੋਗਰਾਮਾਂ ਦੇ ਵਿੱਚ ਇਨਵਾਈਟ ਕਰਦੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਮਿਲ ਕੇ ਬਿਠਾਉਂਦੇ ਨੇ ਔਰ ਇੱਕ ਸਦਭਾਵਨਾ ਪਿਆਰ ਔਰ ਆਪਸੀ ਭਾਈਚਾਰੇ ਦਾ ਬਹੁਤ ਵਧੀਆ ਸੰਦੇਸ਼ ਹੈ। ਇਸ ਮੁਬਾਰਕ ਦਿਨ ਤੇ ਇੱਕ ਵਾਰੀ ਫਿਰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਲੱਖ ਲੱਖ ਵਧਾਈ। ਅੱਜ ਕਾਦੀਆਂ ਵਿਖੇ ਈਦ ਦੀ ਮੁਬਾਰਕਬਾਦ ਸਾਡੇ ਅਹਿਮਦੀਆ ਜਮਾਤ ਜਿਹੜੇ ਹਮੇਸ਼ਾ ਪਿਆਰ ਵੰਡਦੇ ਰਹੇ ਨੇ ਔਰ ਲੋਕਾਂ ਲਈ ਸੁੱਖ ਮੰਗਦੇ ਰਹੇ ਨੇ, ਅੱਜ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸਮੁੱਚੀ ਟੀਮ ਨਾਲ ਮੁਬਾਰਕਬਾਦ ਦੇਣ ਪਹੁੰਚੇ ਹਾਂ। ਬਾਕੀ ਵੀ ਸਾਰੇ ਦੇਸ਼ਾਂ ਵਿਦੇਸ਼ਾਂ ਵਿੱਚ ਵੱਸ ਰਹੇ ਸਾਰੇ ਸਾਡੇ ਭਾਈਚਾਰੇ ਨੂੰ ਸਾਡੇ ਸਾਰੇ ਪਰਿਵਾਰਾਂ ਨੂੰ ਈਦ ਦੀਆਂ ਬਹੁਤ ਬਹੁਤ ਮੁਬਾਰਕਬਾਦ।